السلام علیکم، میں محمد سہیل، تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل سہیل آفیشل۔ ہݨ اتھیں سٹارٹ کرݨا پیا۔ ہاں یار، گھروں ویڈیو شروع کائیں سے کر سڳے نا، ایں واسطے ٹریولنگ ولاگ ہے، اندھاری ہے، ایں واسطے ماحول ٹھیک ہا کائنا۔ اساں کیویں اڳوں آن شروع کریسوں، مقصد ہے۔ تے ہݨ اساں پڄ آئے ہیں تے میرے والے ٹریولنگ ولاگ، اسیں ویندے پیوں علی پور۔ ویندے پیوں علی پور۔ ناشتہ کرݨے؟ تے ہݨ کرݨے پیوں ناشتہ۔ میرے کوں بھکھ لڳی ٻیٹھی ہے، میں کرݨا چاہندا۔ اے تاں کھمدا نہیں، رسیا ٻیٹھے کیا؟ ویڈیو دے ݙر کوں نہیں کھمدا۔ ویڈیو بݨدی پئی۔ اے ویڈیو بݨ ونڄے، میں بعد کھوساں۔ ٹکر کھا تے بعد، بھائی، چاول کھا تے بعد۔ تے دوستو، اساں ہیں ٹائم ہݨ علی پور اچ ہی موجود ہوں، علی پور شہر سٹی اچ بالکل۔ اے گھمدے پھردے ودوں، انجوائے کریندے ودوں۔ تے ہݨ ڄلدے پیوں کتھاں خان؟ جتوئی۔ جتوئی۔ ہݨ جتوئی سٹی ڄلدے پیوں، تئیں ڄل تے تہاکوں ماحول ݙکھیسوں انشاءاللہ۔ ساݙے نال نال رہسو، ویڈیو کوں سکپ بالکل ہی نہیں کرݨا۔ ویڈیو ٻہوں خاص تھیوݨ والی ہے تے زبردست تھیوݨ والی ہے۔ اے ݙیکھدے پیو، اے درختیں دی کٹائی تھیندی پئی ہے۔ ݙیکھو جوان کیویں لڳا پئے۔ اے مشین ہے سئیں، چلینے نہیں، میں زوں کریندی ہے درخت تلے۔ زوں کریندی ہے۔ اے ݙیکھو، مالک پریشان تھیا ٻیٹھے، ویلی کٹواوݨے نہ آنے، اے ݙیکھ، دھاڑ دھاڑ کردی پئی ہے۔ اے سئیں ولاگ بݨیندا پئے، شروع کریندا پئے، ݙیکھو سٹینڈ لیندا پئے۔ اساں کنے غریب لوک سٹینڈ ہن، اساں کنے نہ کجھ ہن۔ اساں ایویں ولاگ تیار کر رہے ہیں۔ ݙیکھو وݙے لوک ہن یار، طریقے نال اپݨا ولاگ بݨیندن۔ اساں کھٹے دیہاتی ہوں، جتھاں ویندے بݨا گھندے ہوں۔ تہاکوں ݙسایا سے جتوئی مسجد اساں پڄ آئے ہوں، منزل بہت ہی قریب ہے، میں چوکھا سفر ہے سئیں۔ 2 منٹ کنوں پہلے پہلے اساں نہیں پہنچدے پیوں، سامݨے نظردے پن، تہاکوں ݙکھیندوں زوم کر تے کلیم وچ گاڑی سی۔ اے زومنگ ہے، تہاکوں نظردے پیو، نظردے پیو، بس اساں پہنچ ہی ڳئے۔ مسجد تہاکوں ݙکھیندوں۔ جیویں تہاکوں آکھسے کہ مسجد اساں پہنچ ڳیوں، ایں ٹائم مسجد پہنچ ڳیوں۔ تے ݙکھیسو خدا۔ اے ݙیکھسو، اے اتے دا ماحول ہے، اتے ہے، تلے دا ماحول حالی کائیں سے ݙکھایا، تاں تلے دا ماحول ݙکھیندوں۔ اے حالی فی الحال جیڑھا نا اتے دا ماحول ہے، ݙیکھ گھندے ہو۔ ماشاءاللہ ٻہوں خوبصورت جتوئی مسجد۔ اے ݙیکھ گھنو۔ لوک آئے ودن، سیاح آئے ودن سیر کرݨ، ݙیکھ گھنو۔ ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت۔ آپاں ولاگ بݨیندے ودے۔ آیا؟ ہاں۔ کتھاں آئے کھڑو؟ جتوئی مسجد ہے، ساݙا خواب ہے جیڑھا پورا تھی ڳئے، ایمان نال زبردست۔ ماشاءاللہ۔ مگر آئے ذرا لیٹ ہوں، چس نہیں آندی پئی۔ ٹھنڈک محسوس تھیندی پئی ہے، سندھے لے۔ زبردست۔ ٻئی ڳالھ کائنی۔ ایک خوشی تھئی کھڑی ہے، دل ݙکھدا کھڑے۔ پہلی جیویں کہ ݙیکھدے پیو مسجد دا ماحول ہے، ماشاءاللہ اتے کھڑوں ݙیکھدے پیو خوبصورت مناظر ہے سئیں۔ جتوئی مسجد پہنچ چکوں اساں، اے ݙیکھو اے اندر دا ماحول ہے، اے ݙیکھدے پیو سو۔ ماشاءاللہ دل ٹھر ڳئے سئیں اتھیں آ کے، ݙیکھ ماحول ݙیکھ گھنو۔ ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت۔ جیویں کہ ݙیکھدے پیو، جتوئی مسجد اساں پہنچ چکے، ݙیکھو اتے دا ماحول ہے، سیاح ودن سیر کرݨ سے، ݙیکھو ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت۔ اے تہاکوں ماحول ݙکھا گھنوں۔ اسیں تئیں آ کے دل خوش تھی ڳئے ماشاءاللہ۔ پسینہ وی آ ڳئے کیونکہ ٹائم تھیوݨ والا ہے، مسجد بند کریندے پن ایں واسطے کہ جلدی جلدی ودوں اساں بھڄدے ودوں۔ اے ݙیکھ گھنو ماحول ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت۔